بسم الله الرحمن الرحيم. بناخذ اليوم درس التغير الجزء الثاني للرياضيات 3 ريض 261 المستوى الثاني العلوم التجارية. إني ناخذ هدف اليوم: أميز مسائل التغير المشترك والتغير المركب وأحلها. أيا تشوف التغير المشترك يقول لي تتغير Y تغيرا مشتركا مع Z و X أو X و Z إذا وجد عدد K لا يساوي 0، بحيث أن Y تساوي ال K اللي هو العدد الثابت في X في Z. أني نكتبه بصورة التناسب، فبي بقول Y1 على X1 في Z1 يساوي Y2 على X2 Z2. أني نشوف تمرين على هاي النوع من التغير. إذا كانت R تتغير تغيرا مشتركا مع T و V، وكانت R تساوي 70 عندما V تساوي 10 و T تساوي 4، فأوجد قيمة R عندما V تساوي 2 و T تساوي 8. مدام قال لي تغير تغيرا مشتركا، أنا بروح أكتب القانون مال التغير المشترك. R1 على T1 V1 يساوي R2 على T2 V2. إني نعوض، فبي أقول المعطيات اللي عطاني إياها R تساوي 70، فبعتبرها هي R1 70 على T1 اللي هي 4 و V1 10، تعويض مباشر. فأوجد قيمة R2 اللي هي مطلوبة عندما T2 تساوي 8 و V2 تساوي 2. الحين باي أضرب 4 في 10 اللي في المقام يعطيني 40، 8 في 2 يعطيني 16. الحين باي أسوي طرفين في وسطين، يعني بضرب 40 في R2 و16 في 70، فيطلع عندي 40 R2 يساوي 1120. R2 تساوي 28، ليش؟ لأن أنا قسمت على 40. وبذي الشكل خلصت من التمرين اللي عندي على التغير المشترك. إني نشوف النوع الثاني من التغير اللي هو التغير المركب. إذا كان Y تتغير طرديا مع X وأن Y تتغير عكسيا مع Z إذا وجد عدد K لا يساوي 0، فبي بقول معناته YZ على X يساوي K. شلون؟ بي أشوف هني عندي من الدرس السابق لما Y تتغير طرديا مع X معناته قسمة، فبقسم Y على X، وتتغير عكسيا مع Z معناته ضرب، لذلك أنا كتبت Y ضرب الZ. إني نكمل نشوف بشكل التناسب، فبيصير عندي Y1 Z1 على X1 يساوي Y2 Z2 على X2. الحين بني ناخذ معاكم اللي هو تمرين على التغير المركب. إذا كانت B تتغير طرديا مع R وعكسيا مع T، فأوجد قيمة T عندما R تساوي 10 و B تساوي -5، علما بأن T تساوي 20 و R تساوي 2 و B تساوي 4. إني نحط القانون للتغير المركب، فبي يقول B تتغير طرديا مع R معناتها قسمة، وعكسيا مع T فنحطها الT مع الB ضرب. بعد ما كتبنا القانون إني نشوف قال لي علما بأن، يعني هني في معطيات، المعطيات اللي أعطاني إياها الB ب4 والT ب20 والR ب2 يساوي، فأوجد قيمة T معناتها هاي الT 2 هذه بتكون مجهولة، والR عطاني إياها 10 والB -5. الحين بيضربهم 4 في 20 80 اللي هو في البسط، -5 في T2 بكتب -5 T2 على 10. الحين بسوي نفس قبل، طرفين في وسطين بذي الشكل، بضرب 2 في -5 T2 10 في 8. إني نشوف شنو بيطلع لي؟ بيطلع لي 2 في سالب 5 سالب 10 T2 يساوي 10 في 80 800، فيطلع عندي T2 تساوي سالب 80. ليش؟ لأن 800 قسمة سالب 10. وبذي الشكل أنا انتهيت من التمرين على التغير المركب. نشوف التمرين اللي بعده. حدد ما إذا كانت كل معادلة مما يأتي تمثل تغيرا طرديا أو عكسيا أو مشتركا أو مركبا، وأوجد ثابت التغير اللي هو التناسب في كل منها. طبعا أنا خذيت في الدرس السابق التغير الطردي والتغير العكسي، فبي أشوف شلون أحدد بين الدرس السابق ودرس اليوم المعادلات اللي عندي، وكل واحد أحدد أي نوع من التغير. إني نشوف أول تمرين. لما عندي x على y يساوي 2.75، أنا عارف لما يكون عندي قسمة فمعناته تغير طردي، وثابت التغير هو العدد اللي عندي إياه 2.75. إني نشوف لما يكون عندي ضرب، أنا أعرف من قبل لما يكون عندي ضرب فهو تغير عكسي، والثابت اللي عندي هو سالب 2. ناخذ تمرين ثاني.